ہیلو گائز، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی بڑا کمال اور بڑا شاندار ہوسی۔ اج جناب تساں کی اڈے لانچ نی معلومات دساں، مچھی نا ڈیپو، باقی جو کچھ بھی اگے اتھے ہے، اس جیڑی بھی ایکٹیویٹی ہے انشاءاللہ ضرور دساں۔ تے میرے چینل کی سبسکرائب اور شیئر بھی کرو، واچ کرو۔ آؤ پھر چلنے آں، ویڈیو واچ کرو، ویڈیو تکو کیسی ہے۔ آؤ۔ لو جی جناب، ڈیپو پہ مچھی، اساں لیٹ آئے آں لیکن مچھی بہت آئی سی، لیکن اجے مچھی صرف دو دانے رہ گئے۔ السلام علیکم جی۔ ایہہ دو دانے نے، کیا حال ہے؟ اج ادھر ولاگ بن رہا ہے۔ ہاں، ادھر ولاگ بن رہا جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، ویلکم جناب۔ اور مچھی نی کیا پوزیشن ہے؟ کتنی ک آنی ہے روز؟ پوزیشن استاد جی، کوئی بڑے ہی دانے نے۔ نہ، کتنی ک آنی ہے ڈیلی؟ اتھے تاں سر 10، 12؟ ٹناں دے حساب نال۔ 20 من، 25 من جی مچھی بیچی چھوڑی ہے۔ میں آیا لیٹ، ویری سوری۔ تے اساں بھی لیٹ ہو گئے آں سر۔ تساں بھی لیٹ ہو گئے، تساں نا کوئی چینل ہے وے؟ چلو نیکسٹ ٹائم انشاءاللہ۔ چینل ہے تہاڈا بھی؟ چینل انشاءاللہ بنانے آں ہن۔ ہاں، تے ساڑے بھی تے تکنے ہونے ہن۔ تکنے ہونے آں، تساں بالکل جناب، لائک۔ بڑی دنیا تکنی ہے جی، ماشاءاللہ اساں بڑے مشہور ہوئی گئے آں۔ ضرور انشاءاللہ۔ بڑے سنا اتھے اپنا مچھی نا ولاگ بنایا سی جس دن۔ یس، میں یاد نہیں، مچھیاں شکاریاں نی، بالکل، بالکل۔ لگی سی مچھی؟ جی، مچھی لگی سی نا۔ اج کل کیا پوزیشن ہے مچھی نی؟ مچھی لگ رہی ہے تھوڑی تھوڑی۔ کونی، اج تار ہے تے شکاری بھی بڑے گھٹ آئے ہوئے۔ بس اج شکاری بھی گھٹ۔ اصل شکار شروع ہوئی گیا، جالاں نا شکار شروع ہوئی گیا نا۔ جی، جی۔ تے او پھر مچھی نا شکار کونی لگنا۔ نہ، نہ، انشاءاللہ لگسی۔ لگسی نا تے جناب پھر رونقاں کیڑے پاسے؟ اس سائیڈ پر، مطلب ہے، سنگوٹے والے پاسے بہت شکار۔ سنگوٹ، خانپور ہے، اتھے لگنی ہے مچھی۔ اے پلوٹ، کھڑک۔ جی ہاں۔ اے دو ترے چار پوائنٹ بڑے اچھے، بوتھی والا بہت اچھا ہے، بوتھی والا، گڈیڑی والا پوائنٹ بہت اچھا ہے۔ لو جی جناب، مچھی نے صرف دو دانے رہ گئے۔ تے جناب السلام علیکم، میرے گمنڈ یار جی، ویلکم، موسٹ ویلکم جناب۔ میرا یوٹیوب چینل ہے جناب، تکیا کرو۔ ہن تاں تکسو نا، کیونکہ تساں نی ویڈیو آپسی، لائف ان کشمیر 77۔ ہاں جی جناب، اور خیر ہے؟ مچھی کنا آئے سو؟ لیٹ ہوئی گیا تساں ماڑے حال۔ ماڑے حال لیٹ ہو گئے۔ نہیں، خیر، دو دانے رہنے تے اے میں 10 کلو ہوسی تے اے 8 کلو۔ دو دانے مچھی نے جی رہ گئے۔ دو دانے۔ فون اچھا ہے، الٹرا جی، الٹرا۔ الٹرا فون ہے۔ فون اچھا لبھی گیا۔ ہاں، ہن ٹھیک ہے۔ کیمرے نہیں، ہن ڈرون کیمرے۔ جی، آ جنا بھی نال کنی آیا تے اج جناب ویڈیو مچھی نی بنانے آں۔ تے چلو مچھی نی بن گئی تھوڑی جی۔ تے اے جناب مچھی نی جیڑی ہے نا، اڈا لانچ نے نزدیک پاسپورٹ دفتر تے اے ڈیپو ہے اتھے جی۔ کئی بندے پوچھنے۔ پاسپورٹ آفس۔ نزد پاسپورٹ آفس اتھے ایک اور ڈیپو بن گیا، او پار بھی ڈیپو بن گیا۔ واہ واہ۔ او ڈیم نی مچھی ہے نا یا؟ لانچ موڑ۔ او مچھی کتھے نی ہے؟ او سر مکس ہی ہے۔ ہلا؟ ہاں۔ وچ رلا ملا کرنے نے؟ رلا ملا۔ او رلا ملا کر سر۔ چلو، ٹھیک ہے۔ اور خیر ہے، مہربانی۔ دعاواں یاد رکھو۔ مل کے چینل لائک کرو، ہاں جی۔ سبسکرائب کرو، فالو کرو۔ لائف ان کشمیر 77۔ کشمیر 77۔ بالکل جی، مہربانی، شکریہ، شکریہ۔ میں ذرا مچھی میں دسنے۔ لو جی، مچھی نیویں ہو گیا تے اے مچھی نے پیو ن۔ اے جناب مچھی نے پیو بننے پے۔ اے جناب مچھی نے پیو ن۔ کیا مطلب کہ انہاں پر بہی کے شکاری مچھی شکار کرنے ن۔ تے مچھی پون ہونی ہے، اتھے مچھوے بننے ن، ماشاءاللہ جی، کیا بات ہے، بڑی مچھوے نی مطلب ہے، اے ایک منڈی ہے۔ تے ٹھیکیداراں نا مطلب ہے کم ہے، تے ٹھیکیدار، اے مستری لگے رہنے نے مچھوا بنانے ہو۔ اج کل ایک مچھوا جڑا نا، اے کم از کم 1.25 لکھ، 1.25 لکھ تک کاسٹ اس نی آنی ہے۔ 1.25 لکھ، بڑا جناب مہنگا، کیونکہ دیاراں نی لکڑی بڑی مہنگی ہے۔ تکو جی مستری لگے ہوئے ٹھکو ٹھک کرنے پے۔ تے اے جناب ساڑے گرائیں نا عبدالحمید خواجہ، عبدالحمید خواجہ، انہاں نی ورکشاپ ہے۔ کس نی ورکشاپ ہے؟ سیلنگ نی۔ سیلنگ پوائنٹ جی، یہاں پر نا سیلنگ نا مال بننا اتھا بنی کے تے مڑی جناب اے لدی کے کھڑنے تے جناب اتھا ناپ تول کری کے تے پھر مکاناں نی سیلنگ کرنے، سارے سچے سچے ہر رنگ نے تے شیشہ ہے۔ اے صفائی تاں اچھنی ہے، بہت سموتھ ہونا۔ اس نیاں ٹائلاں یا اس نے پلیٹاں تاں ہی ہونیاں نے کہ اتھے شیشہ رکھیا، شیشہ تھلے ہونا، سچے اس نے شیشے نے۔ تے دیکھو جناب ورکشاپ اس طرح بالکل لگی لانی، بالکل ہی ٹھلی ٹھلی وی ہے، لیکن اے کہ جے چیز بننی ہے، جلے مکانے چھتے لگنی ہے، اس بہت خوبصورتی، کیا بات ہے۔ اپنی جناب مکانے کی لگنی ہے، جس چھتے لگنی ہے، اتھا بڑی خوبصورتی پیدا کرنی ہے، لیکن اپنی حالت اس نی بالکل ٹھلی ٹھلی وی ہے۔ پر چلو کوئی گل نہیں۔ عبدالحمید خواجہ جی اپنے گرائیں، انہاں نا جناب اے ورکشاپ ہے، اے ٹھیا اتھا بنائی کے تے پھر اگے مکاناں نی سیلنگ کرنے۔ لو جی، اے تکو جی، اج تساں اے وی تکائی چھوڑیا۔ مزید مچھی نی تساں کی معلومات دینے آں۔ تے اگے جناب، اے استاد ہوراں نے جناب مچھی نے بڑے سر شر ٹکے ہوئے نے۔ بلے، مچھی جناب، انہاں سر سے ٹکے نے مچھی نے۔ کیا حال؟ تساں آئے؟ جی، نو بہت دعا۔ ہاں، استاد، کیا حال ہے؟ ہاں جی جناب، کیا حال ہے؟ مچھی شچھی بیچی چھوڑی آ؟ جی ہاں۔ کم شروع ہو گیا اللہ کے تعالیٰ۔ شروع ہو گیا۔ ہن ڈیلی ولاگ ہویا کرسی انشاءاللہ۔ او دساں، کوئی کلیاں تو ہی دساں نا یارا۔ دانے بندے اساں غریباں نا کوئی حال کڈو نا، غریب بندیاں کوئی شیئر شیئر کرو نا۔ لو جی جناب، اے نا جی، ساڑے کول مچھی کنو، انہاں نی مچھی نی دکان، او دا ہے اینٹی کرپشن اسپیشلسٹ جو لگے آ، اور سرکل دفتر ہے اتھا جناب، لڈا لانچ، او لڈا لانچ، نال انہاں نی دکان ہے جناب، انہاں کنو مچھی سوہنی ٹکی ٹکی کے دینے، بہت ہی اچھا تے مناسب ریٹ۔ ایہہ گل ہے۔ انشاءاللہ۔ تے ضرور جناب بندے اس نے مچھی ماشاءاللہ سو بڑی رکھی ہے اور بڑی سوہنی مچھی ہے، بڑی کاری نی مچھی ہے انہاں نی۔ انہاں نی بڑی ذائقے والی ہے مچھی۔ او دسنے آں، دسنے آں جی جناب تساں۔ آج ولاگ مچھی نا ہی ہے۔ آج مچھی نا جی، مچھی نا، مچھی انہاں نی بڑی کاری نی ہے، مٹھی مچھی ہے انہاں وچ۔ اے مچھی کی جناب گڑ شڑ کھوا لین، شکر شکر تے اس ماری بڑی مٹھی مچھی ہے، سنگھاڑا بھی۔ تے اے تھیلیاں نا؟ کالا روہو۔ کالا روہو تھیلیاں۔ تے اے کیڑا چڑا؟ سنگھاڑا 800۔ اے چڑا، اے چڑا، اے چڑا۔ اس نی کیا خصوصیت ہے؟ خصوصیت جی، اے بڑا گرم ہونا نا۔ ہائے، ہائے، ہائے۔ اے کھائی کیا جناب؟ اے خاص کر بڈھیاں بندیاں واسطے بیسٹ۔ او، بڈھیاں نی سردی جوڑاں چوں کڈی چھوڑنا۔ ہاں جی۔ بلے، بلے۔ بڈھیاں کی جوان کری چھوڑنا۔ بلے، تے جواناں کی بچہ بنائی چھوڑنا۔ جوان کھانا چاہیے نا۔ جوان بالکل پنگوڑے چ۔ رزق ہے۔ جوان کھائے تے بالکل پنگوڑے جی، 6، 7 سالاں نا پنگوڑے چ۔ لو جناب، برت جاں جی۔ چینل نا نام مڑی دسی جاؤ نا۔ لائف ان کشمیر، لائف ان لکھو، LIFE، لائف ان کشمیر، اگے 77 لکھو، LIFE، لائف ان کشمیر 77۔ لو، سرچ کر لینے۔ کرو جی، کرو، بسم اللہ کرو۔ ویڈیو تہاڈی آپسی سوہنی جی، کاٹ شاٹ کر کے۔ LIFE، لائف، اگے تھوڑا سپیس دے کے لکھو ان، اگے لکھو کشمیر، K، لائف ان۔ اگے KASHMIR، کشمیر، اگے 7، SHMIR۔ H۔ MIR۔ لائف ان کشمیر 77۔ آ گیا جی، ٹھیک ہے۔ 77۔ زندہ باد۔ السلام علیکم جی، ویلکم، موسٹ ویلکم جی جناب۔ اے بھائی ہور بھی جناب مچھی ماشاءاللہ، کیا حال ہے؟ جی اللہ۔ کیا ریٹ دینے ہو؟ جی ریٹ جناب 600 روپیہ کلو گلفام۔ 600 روپیہ گلفام ہے، ڈیم نی ہے یا جی، ڈیم نی ہے جناب۔ تلاں نی ہے، کچھ نی ہے؟ جی، ڈیم نی۔ ڈیم نی ہے جی، بالکل گارنٹی ہے انشاءاللہ۔ جی، ہاں، سلور ماشاءاللہ، بھی ڈیم ہے نزدیک ہے، تو ماشاءاللہ ڈیم نی ہے، یہ سلور ہے جی، بلے بلے۔ مچھی ماشاءاللہ سیزن شروع ہو گیا، پر چڑا ہے جی؟ جی، چڑے بھی ہیں جی۔ اچھا، ریٹ کیا دسیا ہے؟ جی، 600 روپے کلو۔ ساری تے سنگھاڑا؟ سنگھاڑا فی الحال نہیں آ رہی، پانی بہت زیادہ ہے۔ اگے پیا تے سنگھاڑے نا ریٹ؟ سنگھاڑا مختلف ریٹ ہے، کوئی 950 روپے آوے۔ ہاں، ظاہر ہے جے کوئی ریٹ ودھسی بھی، چلو۔ 800 روپیہ بھی ہے۔ 800 بھی ہے۔ یا پیس، پیس، پیس پر۔ ہاں، ہاں جی، ظاہر ہے، بڑا پیس ہے۔ چلو جی، ٹھیک ہے سر، رونقاں لگ گئیاں۔ پچھلے سال ڈیپو ہے، صرف ایک ڈیپو سی۔ ہن جناب اتھے انہاں اپنی شاپ رکھی ہے، اپنا انہاں سٹور رکھیا، انہاں بھائی ہوراں بھی رکھیا، ماشاءاللہ مچھی بالکل فری ماحول تے بالکل ہی جناب کمال مچھی ہر وقت دستیاب ہے اور بڑی کمال مچھی دستیاب ہے جناب، ہر رنگ نی، ہر ڈھنگ نی، ہر طریقے نی مچھی دستیاب ہے جناب۔ تے جگہ بھی بڑی چہل پہل، بڑی خوبصورت، بڑی سوہنی جگہ ہے۔ تے کوئی بڑی رونق ہے، چوک ہی اصل، اے چوک ہے جی، اے جتھے ڈیپو، بڑا ڈیپو ہے۔ تے ایک روڈ لانچ نے اڈے پہ جانی ہے۔ تے جناب بھائی ہوراں میرا چینل سرچ کیتا تے جناب تکسن میرے پکے سبسکرائبر ہیں۔ ضرور جی، پکے۔ پوری پوری ویڈیو واچ کرنی ہے اساں۔ می کیوں ضرورت ہے واچ ٹائم نی۔ باقی سارے معاملے پورے ہو گئے نے۔ واچ ٹائم گھٹ ہے، میں کل کتھے آساں تے پھر۔ تابعدار جناب، آؤ نا، بسم اللہ۔ بسم اللہ جی، ضرور مچھی اگر گھننی ہے تو تساں گھنساں۔ ہاں، سنگھاڑے نا کیا ریٹ ہے نے؟ ادھر دسیا سی نے 1005، 1050، ہن 800۔ سنگھاڑا 8 ہے تے دوئی 300 ہے، 400۔ دوئی اس نا کیا ریٹ ہے؟ اس نا؟ ہاں۔ یہ گلفام نا 680۔ 680۔ موٹا، یہ صفائی بھی ایڈ ہے۔ ہاں، صفائی ایڈ ہے، 680 ایڈ، صفائی ایڈ جی۔ یہ 600 روپیہ۔ 600۔ 950 روپیہ۔ 900 روپیہ جی۔ لو، سن لو جی سارے ویڈیو والے جنے۔ تے جناب، اے مچھی نا ریٹ ہے، اے جناب کچھ سلسلہ ہے۔ تے جناب، اے جناب کہانی ہو گئی ہے، قصہ ہو گیا۔ لو جی، اے چوک ہے اڈے لانچنا چوک، ادھر لانچنا اڈا، تے ادھر جناب ڈیپو، اے نال ہی پاسپورٹ دفتر۔ بڑیاں رونقاں اتھے لگیاں، بڑیاں چہل پہل ہو گئیاں۔ میرا بندہ کدھر گیا جڑا میکی گھنی کے آیا سی؟ استاد آ اوئے۔ مچھی گھنن آئے ہو؟ مچھی گھنن آئے ہو؟ ٹھیک ہے جی، مہربانی، مہربانی۔ لو جی، دیکھ لو کیسی خوبصورت جگہ۔ ایتکی جنوں بہت زیادہ رونق لگسی، کیونکہ بہت مقابلہ مچھی نا۔ ڈیپو، دو ترے دکاناں کھلی گئیاں، ڈیپو، اس تو بعد ادھر بھی ڈیپو۔ اڈے پہ جلنا تھوڑا جہا، 2 منٹ صرف۔ السلام علیکم، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، پکوڑے تو بعد مچھی بھی تلنے ہو؟ مچھی نا کم آ گیا۔ واہ جی واہ جناب، ترقی کر گئے ہو، کیا بات ہے۔ زندہ باد، انشاءاللہ کم چلسی تساں نا، ٹینشن نہیں کرنی۔ ماشاءاللہ جی، مچھی پکانے ہو۔ ویلکم جناب۔ کون؟ لالو خان اتھا کوئی نہیں آنا، ادھر آئی فون کرو۔ نمبر اس نا کوئی لبنی نہیں، نمبر سے لبنی ڈپو۔ ہاں، ڈپو۔ لو جی، یو کے بوٹنگ کلب، ماشاءاللہ جی، مچھی اپنا لانچ۔ اے بھائی ہور وی ہن جناب۔ تے السلام علیکم۔ 2 منٹ۔ اے بتکاں نی کوئی گھنو۔ لو جی جناب، اے بتکاں شتکاں جناب آئیاں ہن۔ اتھے ہی رہنیاں ہن ہمیشہ، تے اے بیچاریاں اتھے ہی پھرنیاں رہنیاں ہن۔ کڑاں کڑاں کرنیاں تے پانیاں نا اپڈیٹ میرے خیال 11، 12 فٹ لتھے آ، ٹھیک ہے جی۔ تے چلو، کوئی بات نہیں۔ کیسا پیارا ویو ہے جی، اڈے لانچ نا، بہت رونقاں شونقاں شروع ہوئی گئیاں۔ رونقاں شونقاں شروع ہو گئیاں، ماشاءاللہ جی، ویلکم، موسٹ ویلکم جناب، بندے آئے، سیر سپاٹے آلے، انجوائے کرنے آلے۔ تے جناب، او بھائی ہوراں نال ملاقات کرنے آں، او وی جناب تیاریاں چ نے جناب، کوئی مرغا پھسے تے جناب اگے پچھے کراں انجوائمنٹ۔ تے جناب بھائی ہور آئے جناب، ماشاءاللہ بڑے جناب بندے شہر آلے۔ تے جناب ادھر کھلو جی، فوٹو کھنن۔ اے میرا جناب یوٹیوب نا چینل ہے، اسی ذرا سبسکرائب کریا کرو، شیئر وی کریا کرو۔ جی ٹھیک ہے۔ لائف ان کشمیر 77۔ جی ٹھیک ہے۔ زندہ باد۔ کیا حال ہے؟ اور ٹھیک ہو؟ کتھوں آئے ہو؟ دینے تو۔ زندہ باد۔ نیڑے ہی ہو گئے۔ انجوائے کرو جی، فوٹو چھکاؤ، تساں نا فوٹو انشاءاللہ آ جاسی۔ مہربانی۔ بیٹھے آ جناب، ویلکم۔ او بنایا کوئی چینل؟ بنایا اللہ۔ ہاں جی، کیا حال ہے؟ اور؟ صحت کا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بالکل خیریت ہے۔ ٹھیک ٹھاک۔ جمعے جناب، ویری سوری۔ تے ان دا کتی اپنے دلا کی احساس ہویا، واقعی نہیں چنگا کم کیتا۔ تے چلو، اپنے بندے نا حق ہونا۔ لو جی، شکاری پار آئے ہوئے نے۔ پانی نا کیا اپڈیٹ ہے؟ کتنے فٹ ہے؟ 12، 13، 14؟ 12 فٹ جی پانی نے اپڈیٹ ہے، دیکھ سکنے ہو اتھوں موازنہ تساں کری سکنے ہو۔ تے شکاری جناب پار بیٹھے ہوئے نے۔ شکاری اج بہت گھٹ آئے نے اس ایریے چ، پرلے ایریے چ کوئی پتہ نہیں کتنے زیادہ آئے ہوئے نے، کوئی پتہ نہیں۔ تے جناب اے اتھے اڈے لانچے نے جناب، تساں کی اپڈیٹ۔ تے جناب شکاری بڑے لوک بڑے نے ماشاءاللہ، فیملیاں ساری ادھر نہیں ویڈیو مارنی، ادھر تھوڑی گھنی کے جلے ہاں۔ لو جی جناب ویو، 12، 13 فٹ پانی ہے جی، اندازہ ساڑا۔ اے ساڑے کول کدوں پیمانہ، کدوں جناب انچی ٹیپ ہے یا فیتا ساڑے کول، لیکن ایک اندازہ ساڑا کہہ سکنا کہ 11، 12 فٹ پانی لتھے آ۔ تے مزید وی انشاءاللہ لہنا شروع ہوئی گیا۔ تے ہن چلے آں جناب، انہاں بھائی ہوراں لانچا واسطے کوئی بکنگ آ گئی ہے، سواریاں آئیاں، کوئی سیر کرسن، کوئی انجوائمنٹ کرسن۔ لہذا اساں اتھے تھوڑی جناب ویڈیو بند کرنے آں۔